دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. ميهڙ جي ڳوٺ گهارو جي رهواسي صدام پٽ Dildar Sargani Dadu press club ۾ press conference ڪندي چيو ته 23 ڏينهن اڳ منهنجي ڀاء اميد علي سرگاڻي کي ميهڙ جي گاهي مهيزر روڊ تي هٿياربندن ڪريم بخش سرگاڻي، بابر خالق ڀورو عرف عامر سرگاڻي، مٺل سرگاڻي ۽ ٻين ڀاء اميد سرگاڻي کي گوليون هڻي بيدردي سان قتل ڪيو آهي جنهن جي ايف I R ڄاڻايل جوابدارن مٿان ميهڙ ٿاڻي تي داخل ٿيل آهي پر پوليس ڪيس ۾ هڪ به جوابدار گرفتار نه ڪيو آهي پوليس جوابدارن سان ٻٽ بڻيل آهي. بي خوف جوابدار مسلسل ڪيس تان هٿ کڻڻ لاء ڌمڪيون ڏئي رهيا آهن. هنن چيو ته شهيد ڀاء اميد علي سرگاڻي 2012 ۾ ڪورٽ ۾ صنم بي بي ڌيء ڪريم بخش سرگاڻي سان پسند جو پرڻو ڪيو هو جنهن بعد اسان معاملو هاء ڪورٽ ۾ تحفظ لاء درخواست ڏني جتي هنن ڪلام پاڪ تي لکي ڏنو ته اسان جهيڙو نه ڪنداسين پهرين ڏينهن کان پوليس معاملو خراب ڪيو آهي هاڻ ڀاء کي قتل ڪندڙ مون کي ۽ منهنجي مرحوم ڀاء جي گهرواري ۽ ان جي اولاد کي قتل ڪرڻ جون ڌمڪيون ڏئي رهيا آهن جنهن سبب خوف واري زندگي گذاري رهيا آهيون. ٻارڙا اسڪول به نه پيا وڃن، ميهڙ توڙي راڌڻ پوليس تحفظ نه ڏئي رهي آهي، اسان جون زندگيون داء تي لڳل آهن، هن ٻڌايو ته ايس ايس پي دادو سان مليس، جنهن چيو ته ميهڙ ۾ ٽن اهلڪارن جي شهيد ٿيڻ ڪري مصروف آهيون، ان باوجود اسان اوهان جو ڪيس نظر ۾ آهي، پريس ڪانفرنس ڪندڙ I G Sindh, D I G Hyderabad, S S P Dadu ۽ ٻين وس وارن کان مطالبو ڪيو ته فوري طور ڀاء اميد علي سرگاڻي کي قتل ڪندڙن کي گرفتار ڪري اسان کي تحفظ فراهم ڪيو وڃي، ٻي صورت ۾ سخت احتجاج ڪيو ويندو.